تے پلیز، اے میرا فرسٹ ولاگ ہے، فرسٹ ولاگ ہے میرا، تے میرا فرسٹ ولاگ تے ذری سپورٹ کر چھوڑائے۔ السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینی آں میݙے سارے دوست ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں ہمیشہ سلامت رکھے، خوش رکھے، آباد رکھے، وسدے رہو، ہسدے رہو۔ ویلکم تھی ڳیا، ڄٹ دی کڑی دا ویلکم تھی ڳیا تہاکوں۔ تے موسم ساݙے کولو اڄ تریجھی چوتھی ݙینہوار ہے، ایویں بݨیا کھڑے کہ زبردست موسم بݨیا کھڑے۔ برسات ہݨے ہݨے بند تھئی ہے۔ سویرے میں اٹھی ہاں، ویڈیو بݨائی ہے ہک، اوں ویلے برسات کائنی۔ جیڑھی میں ہݨ ویڈیو بݨینی پئی آں، ہݨ ہی کائنی۔ تے وچلا جیڑھا ٹائم گزر ڳیا، ادھا گھنٹہ پہلے اتنا برسات تھئی ہے، اتنا تھئی ہے، پتہ نہیں کتنا تھئی ہے، ٻہوں تھئی ہے۔ تے پلیز، اے میرا فرسٹ ولاگ ہے، فرسٹ ولاگ ہے میرا، تے میرا فرسٹ ولاگ تے ذری سپورٹ کر چھوڑائے۔ تہاکوں مولا سلامت رکھے، خوش رہو، وسدے رہو، ہسدے رہو۔ تے تہاکوں ٻاہروں دا تھوڑا رزلٹ ݙکھینی آں کہ موسم اتنا ساݙے پاکستان دا ہی وے زبردست ٹھڈا ٹھڈا موسم تھیا پئے۔ ذری میں اتے چڑھاں۔ اے ہݨے بارش اصلوں بند تھئی ہے۔ تے میں آکھیا چلو ویڈیو بݨا گھناں۔ کم تاں تہاکوں پتہ ہے مکدے نہیں، زندگی مک ویسی، کم نہیں مکݨے۔ کم تاں ساݙا بس لکھیا ہویا عورتیں دے مقدر اچ، اے کرو، او کرو، فلانا کرو، ڈھمکݨا کرو۔ تے 2 منٹ دی ویڈیو ہوندی ہے، مکمل واچ کر گھدی کرو۔ مولا تہاکوں سلامت رکھے، آباد رکھے، خوش رہو، وسدے رہو۔ ݙیکھ چھٹی تھی ڳئی ہے، سکول دی وی چھٹی تھی ڳئی ہے تے ساکوں وی چھٹی تھی ڳئی ہے۔ اوکے، اللہ حافظ۔ مولا تہاکوں ہمیشہ سلامت رکھے، خوش رہو، وسدے رہو، ہسدے رہو۔ اتنا دعائیں ݙینی آں تہاکوں، ویڈیو کوں واچ کیتا کرو۔